السلام علیکم، کیا حال دوست؟ امید کرنا سب دوست خیر و خیریت نال ہوسن۔ میرا نام ملک مشتاق حسین، دوستو یوٹیوب چینل بھائی جان دیکھ رہے ہو، ملک مشتاق حسین ولاگ۔ سب توں پہلے جناب، دو تین دن ہو ڳئے ویڈیو نہیں اپلوڈ ہوئی، اس دی معذرت خواہ ہیں جناب۔ تے اڄ دی جیڑھا ولاگ ہے بڑا زبردست ہے۔ اس توں بعد جناب کہ بدل بڑا چھائے ہوئے ہن، چیک کرو بدلاں دا کیا صورت حال ہے۔ اس توں بعد اڄ ساݙا جیڑھا ولاگ ہے بڑا اچھا تے بڑا زبردست ولاگ ہے بھائی جان۔ تے موسم ماشاءاللہ بڑے پیارے موسم بݨے کھلوتے ہن۔ تے تھانوں وکھاوݨ کہ کیا صورت حال ہے۔ اس توں بعد میں سوٹی مال واسطے لئی وداں، چیک کرو میری ٻکریاں ویندیاں پئیاں ہن۔ ٻکریاں موڈ بݨے یار، ٻکریاں چراوݨ دا۔ میں آکھے بھائی دوستاں ݙکھا رہے کہ ٻکریاں میں چریندا وداں۔ تے انشاءاللہ بھائی جان ساݙی ویڈیو مکمل واچ کیتی کرو۔ تے اڄ ہک اہم ضروری بات تہاݙے نال کرݨی ہے بڑے دل نال۔ تے اس توں بعد ݙیکھ گھنو ریگستان دے ٹٻے ہن کہ نہیں، بہترین ٹٻے پئے ہن۔ اس توں بعد اکاں دے کھلوتے ہن، درخت لائے ہوئے ہن اکاں دے۔ باغ شاغ لڳے ہوئے ہن، اوہدے وچ مال شال ویندا پئے بھائی جان چرݨ۔ ݙیکھ سڳدے ہو بھائی جان، ٻکریاں ساݙیاں چردیاں ودیاں۔ تے میں آکھے یار تا بارشاں بڑیاں ہن، الحمدللہ چھولے گݙیوݨ دے عنقریب ہو چکے ہن، فصلاں والے تیار ہو ونڄو، جئیں بھائی گݙݨے ہوون۔ تے اس توں بعد صورت حال اے ہے کہ بھائی جان ساݙے چینل نوں سبسکرائبر کیتا کرو، ملک مشتاق حسین ولاگ دے نوں۔ اس توں بعد اساں آکھے ٻکریاں لے ویندے آئے، کوئی جنگل دا ماحول ݙکھاندے آئے۔ جنگل دا ماحول، وی آئی پی ماحول ہوندے ہن جنگلاں دے، کیڑھے کیڑھے ماحول ہوندے ہن۔ ہوا، آب و ہوا ݙیکھ چلدی پئی تیز نال، شور و خول نال چلدی پئی۔ اتھاں تساں ݙیکھو بدل بالکل خوبصورت کھڑوتے ہن۔ تے اوہدے باوجود جلدی جلدی تسی کیتے کرو یار، ساݙے نال ہک نال ریکویسٹ کیتی کرو کہ میرا مال مل چکا ہے۔ اس توں بعد میں ویندا پیا مال تھانوں ݙکھیساں، پر کتنے پہاروں میں لئی وداں یار۔ پنج چھ ٻکریاں، میں آکھے چلو کھڳل شڳل کھواویں، چیک کرا کھڳل ہن کہ نہیں۔ اوریجنل طور تے کھڳل ہن۔ سویر سویر the time ہے، اساں آکھے اڄ ویڈیو بݨا لیواں ہے۔ تے اوہدے باوجود کتنا دوست پیار محبت ݙیندے ہن یار۔ اڳے تھوڑی جہی وچوں کوئی غلطی ہو ڳئی میرے کول، اوہدی معذرت چاہندا کہ ویڈیو یار نہیں اپلوڈ کر سڳیا۔ تے انشاءاللہ ہݨ ݙیکھݨ ویندے ہیں کہ صورت حال ہے۔ اکاں دے تے تھوڑے نقصان نہیں کراوݨا، یعنی کہ کھڳلاں دا نقصان نہیں کراوݨا۔ ہݨ چل تے ٻکریاں دے ویساں جلدی جلدی۔ بھائی ٻکریاں ݙیکھ چریندے ودے ہیں، دیسی ٻکریاں رکھی ہوئی، بھیݙاں چار پنج بھیݙاں رکھی ہوئی۔ اس توں بعد اڳوں تھی تے یار ان کر کے ولاویں نا۔ اس توں بعد چھوٹی چھوٹی ٻکریاں نے، وݙیاں کن ٻکریاں، دیسی ٻکریاں رکھی ہوئی۔ تے ادھرلے سائیڈ تے ونڄ کے ٻکریاں ولا یار۔ ہاں بھائی، ݙیکھ لے تساں بھائی، میں اڄ مال چریندا وداں، ٻکریاں چریندا وداں، بھیݙاں وی چریندا وداں۔ اس توں بعد تساں اے کرݨا ہے کہ میرے چینل تے بالکل مکمل ویڈیو واچ کرݨی ہے۔ تے اس توں بعد کہ میں آہدا پیاں اڳلی ویڈیو دے وچ تہانوں بڑے زبردست تے بڑا اچھی توں اچھی ویڈیو لے تے اساں آئے ہیں۔ تے اڄ دا ایہو کوئی ویڈیو ہے کہ بھائی جان ہوا جئی تیز جئی چل ڳئی، تے انشاءاللہ ملک مشتاق حسین ولاگ نوں، چینل نوں سبسکرائبر کرݨا ہے۔ اس توں بعد اساں تہاݙے دوستاں احباباں واسطے اچھی توں اچھی وی آئی پی بھائی جان ویڈیو لے تے حاضر ہوساں۔ ہݨ سانوں اجازت ݙیو، اللہ حافظ۔